دروت و درہبات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتگ وش و دراہ سلامت بات، امروز بہار آبات، گم و گڑتی مگندات۔ شرپنداں، مرچی ما اے جاگہ کہ نشتگاں، اے جاگہ کہ ما نشتگاں، ایشی ءَ گوشنت نگوری بلوچ انجمن گولیمار۔ اے ہما جاگہ انت کہ ادا مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ مراد ساحر اے جاگہ ءَ نشتہ، آئی ءَ وتی وہد ادا گوازینتہ، آئی ءَ اے ادارہ سنبھالتہ، آئی ءِ شپ و روچ ادا گوستگاں۔ مرچی ما درکپتگیں گولیمار آتکگیں، اے ہاترا کہ ما مراد ساحر ءَ شوہاز بکنیں، مراد ساحر ءِ شخصیت ءِ بابت ءَ شمارا سرپدی بدیں۔ اے ردا وہدے کہ ما گولیمار ءِ کراچی ءِ کستیں لبزانکی چست و ایرانی گپ ءَ جنیں، خاص کر گولیمار ءِ، گڑا ادا لہتے انچیں نام انت کہ آہاں ادا لبزانک ءِ رودینگ ءَ، نوجواناں، ورناہاں سکین دئیگ ءَ، مراگش و پروگرام جوڑ کنگ ءَ آہانی وتی یک جتاہیں کردے۔ آئی ءِ تہا غنی نقش بہ بی، ظفر علی ظفر بہ بی، یا کہ ناکو مراد ساحر بہ بی۔ اے شخصیتانی باروا گپ و تران ءِ ہاترا گوں ما مرچی ہم دیوان و ہم ترانیں بلوچی زبان ءِ نامی ئیں شاعرے کہ آ تعارف و پجار ءِ وت محتاج نہ انت۔ مزنیں وہدے ءَ گوں وش نیوز ٹی وی ءَ گوں آئی ءِ ہمگرنچی بوتہ، نبشتہ کنگ ءَ، شاعری نبشتہ کنگ ءَ۔ مئے مہروانیں ہمبل، مئے دوست حسن علی حسن۔ حسن علی حسن، ما ترا وش اتک کنیں وتی دیوان ءَ۔ وش نام بات ئے۔ تئی منت ءَ گریں حسن جان کہ تو مارا وہد دئیگ ءَ، مارا چدو وشی بوگ ءَ کہ ہما ڈبہ کہ استیں ناکو مراد ساحر ءَ وتی کوپگاں بوتہ، آئی ءَ یلہ داتگ و شتہ، اے ڈبہ مرچی شما وتی کوپگاں زرتہ، شما اے انجمن ءِ کارمستر ءِ وھدے ذمہ واریاں پیلو کنگ ءَ ئے۔ چی بوگ ءَ اے انجمن ءَ؟ شما ناکو مراد ساحر ءِ ہما کہ پشت، ہما سستگیں ردیں آئی ءَ زرتگ و ادا ہم سک۔ درستاں پیسر تئی ما گوں دل ءِ جہلانکی ءَ منت وار آں کہ تو وہد کشتہ و پہ وتی پروگرام ءَ مرچی گولیمار گچین کتہ و گولیمار ءِ تہا کسے نگوری بلوچ انجمن و آودا کسے تو بلوچی زبان ءِ نامداریں شاعر، قلمکار، آزمانکار واجہ مراد ساحر ءِ ترانگاں پدا نوک کنگ ءَ اتکگ ئے۔ تئی ما گوں دل ءِ جہلانکی ءَ منت وار آں۔ ہو، واجہ مراد ساحر ءِ زند ہمدا گوستہ و ہمے گولیمار ءَ گوستہ و ہمے ادارہ ءِ تہا گوستہ، آئی ہمدا نشتہ، وتی سماجی کہ کار بیتگاں، سوشل کار بیتگاں، آئی ہمدا نشتگاں، سر انجام داتگاں۔ ما، منی خوش قسمتی کہ ما مراد ساحر ءِ ہمراہ بیتگاں، ما دیستہ، ما یہ گون بیتگاں۔ نوں ظاہر ہے، یک چیزے کہ بندات کتا واجہ ساحر ءَ، ساحر ءَ چہ رند لازم کسے نہ کسی ءَ وا دیما برگی۔ و مئے جہد و کوشش ہمشیں کہ ما آئی ءَ ما پد و رندا ہمینچو شت کنیں برو۔ انو ما گندیں کہ ادا بلڈنگے جوڑیں، ادا، آ زمانگ کہ من دیستا، ادا یک چار دیواری ات، ایشی ءَ لہتے درچک مان بوتا، چے بوتا، اے پدا رندا شما ایشی کارا دیما برانے روگا۔ ناکو مراد ساحر ءِ گپ پدا دیما برے۔ اچھا، اے ناکو مراد ساحر ءَ ہمگرنچ ایں۔ وہدے ما گولیمار ءِ نام ءَ گریں، نگوری بلوچ انجمن ءِ نام ءَ گریں، تو مراد ساحر اودا مارا گندگ ءَ کیت۔ سر جان، اے بے یک ہما ٹیم ءَ کہ ساحر ءَ وتی دست ءَ زرتا، آ وہدا کہ استیں مردم، ادے مئے میتگ ءِ شادوست ولیج ءَ گوشگ بی، ادے مردم پراموش بیتگاں انجمن ءَ۔ انجمن بالکل غیر فعال بیتا، آئی ءِ دیوال کپگی بیتگاں، او انجمن ءَ کہ استیں کچرا انجمن پر بیتا، ادا موالیانی جاگہ بیتا، او ادا بالکل غیر فعال بیتا۔ ساحر ءَ ہمے چیز چارتا و مارتا کہ انچکی بلائیں ادارے مئے کرا استیں، او تو صحیح گوشے کہ آ وقت صرف چار دیواری بیتا، و یک گیٹے بیتگی اور گیٹ ہم قبل پر نہ بیتا۔ ہر کس برو تو ہرچی۔ گڑا ساحر ءَ زرتا و اے پدا ترازتا و پاریزتا و کمو کمو وہد داتا، روپائینتا و سپا کنائینتا و چیز پدا آورتا اسٹیبل کتا و بالکل یک فعال انجمنے کہ استیں مارا داتگی اور آ مراد ساحر ءَ وتی وقت ءَ کہ آ زند ءِ دانکہ گڈی ساہ ءَ کہ استیں گوں بندوک بیتا ہمے ادارہ ءَ، ساحر ءَ کہ استیں وتی دور ءَ لکھانی حساب ءَ زر جمع کتا گوں انجمن ءَ را داتا۔ او ساحر ءَ رند کہ استیں اے دگہ مردمانی، واجہ ماسٹر امام بخش صاحب ءِ اگر ذکر ءَ مکناں زیادتی بی، آ ساحر ءِ سنگت بیتا، آئی سیاد بیتا، آئی چہ رند آئی ءَ اے چیز ءَ را کنٹینیو کتا۔ او پدا واجہ ماسٹر امام بخش ٹیم ءَ اے کہ استیں یک بلڈنگ ءِ صورت ءَ جوڑ بیتا۔ واجہ امام بخش صاحب ءِ، حاجی امام بخش صاحب ءِ فوت ءَ رند، مرگ ءَ رند کہ استیں آئی نماسگ عبید اللہ اقبال ادا وتی کاراں گوں ہمدا وتی وقت ءَ دئیگ ءَ ایں ادارہ ءَ۔ و منی دستا ہوں ہرچی بیگ ءَ ما آئی ہمراہ یا گونا ہوں۔ جان۔ یعنی ما ہمے کار ءَ۔ مراد ساحر ءِ بارہ ءَ گپ بی، آئی شاعری ءِ بارہ ءَ گپ ءِ ہاترا یا آئی ءِ شخصیت ءِ زانگ ءِ ہاترا، گڑا حسن جان، منی ہیال ءَ ما وتی چاروکاں، گوشداروکاں، مراد ساحر ءِ لوگ ءَ اگاں تو مارا بہ برئے و آئی ءِ کہول ءَ گوں دچار بہ پرنے، تئی منتوار بیں کہ مئے چاروک، گوشداروک زانگ لوٹاں کہ مراد ساحر ءِ لوگ چونیں انت، کجا وپتا، کجا نشتا، آئی ءِ کتاب چی بوتگ و ہما درچک ءِ، درچک ءِ چیرا نشتا، ہما شریش، اشاں ما چارگ لوٹیں بابا۔ جوان، جوان، باز وشیں تئی اے خیال ءَ، منی ہیال ءَ اے باز جوانیں چیئے کہ مراد ساحر ءِ لوگ کجام بیتا، آئی ءِ کمرہ کجام بیتا، آئی ءِ کتاب کجام ونتگاں، اے جاگہ منی ہیال ءَ اے پہ نہ تہنا پہ تو وشی ءِ گپے، پہ ما، پہ راج ءَ و پہ آئی ءِ کہول ءَ۔ بالکل۔ گڑا بسم اللہ کنیں۔ بسم اللہ۔ سلام۔ مرچی وہد کشتا و یک انچیں ہستی ءِ ترانگ ءَ مارا پرینتا کہ آئی ءِ گون ءَ چنا منی جند ءِ و یک مزنیں مدتے گوستا۔ و اے لوگ ءَ کہ تو انی اوشتاتگے، واجہ مراد ساحر ءِ لوگ ایں و اے پشتا کہ ظاہر ایں، اے آئی ءِ کمرہ ایں، اشتا آئی ءَ وتی زند گوازینتا۔ منی اے لوگ ءَ گوں یک مزنیں بندوکی استیں، مزنیں یات ترانگی بندوک ایں۔ اے سبب اش ایں کہ من چہ در کسانی ءَ ادا ما بیتگیں، من باز وہدا کہ استیں، ما ہمدا وارتا، ہمدا وپتگیں کسانی ءَ۔ ہاں۔ اے سبب اے بیتا کہ مراد ساحر ءِ زال بانک کرم بی بی، آ منی مات ءِ کہ استیں گوہارے۔ و اے نسبت ءَ مئے ادا ہر وقت ءَ چے۔ گڑا مراد ساحر ءِ آباد ءِ کہ تو گپ ءَ کنگ ءَ لوگ ءِ، اے پورے علاقہ ءِ توکا مراد ساحر ءِ اے لوگ کہ استیں یک ڈفرنٹ لوگے بیتا، خوبصورت ترین لوگے بیتا۔ ہاں۔ تو اے لوگ ءَ کہ تو اتکے گڑا تئی دل ءَ یک تاہیرے مارتا۔ آئی سبب اے بیتا کہ مراد ساحر چناہا فطرتاً آئی ءِ آ کہ استیں پل دوستیں مردمے، درچک دوستیں مردمے بیتا، سبزہ دوستیں مردمے بیتا۔ ہاں۔ چونکہ شاعرے بیتا، گڑا آئی ءِ شوق بھی ہمے پلاں گوں ہمشاں گوں بندوک بیتا۔ انی لوگ ءَ کہ تو گندگے چو پلاں چے و درچکا چے آدرو ہیں، بلے یک وقت انچینی بیتا کہ ادا اشکے قسم قسم پل بیتگاں۔ چمبیلی بیتا، مکڑا بیتا، گلاب بیتا، و ادا درچک بیتگاں، چکو ءِ درچک بیتا، جمو ءِ درچک بیتا، پشتا ادا شریش ءِ و ساحر ءِ گیشتریں وہد کہ استیں ہم شریش ءِ چیرا گوستا۔ اے ادا اے جاگہ خالی بیتا، و ادا ساحر صاحب ءِ کہ استیں ہما مزدوری وہدا وتی کہ ہما سوزوکی گون بیتگے، ہاں۔ گڑا آئی ءِ سوزوکی ادا ہر وقت اوشتاتا بیتا۔ گڑا ما اتکگیں ادا وقت گوازینتا، ما کسان بیتگیں۔ تو ساحر ءِ وتی یک شخصیتے بیتا، آئی ءِ وتی یک روبے بیتا، آئی ءِ کسانی ءَ چہ من نہ زانتا، مطلب آئی ءَ چہ، آئی کر مار ترستا گیشتر۔ ہاں۔ آئی ءِ سبب اے بیتا کہ آئی ءَ گوں ہمے درچکاں و پلاں سک دوستی بیتا۔ ہاں۔ اور آئی ءِ پسندیدہ تریں پل کہ استیں گلاب بیتا۔ ہاں۔ اور آئی ءَ پدا اے پوریں کمپان ءِ تہا کہ استیں قسم قسم پل جتا۔ ہاں۔ چیانی تہا بیتگاں، گملہانی تہا بیتگاں۔ ہاں۔ سبزین، سورین و مطلب سیاہین، بارے کجا کجا چے شواز کتا آورتے۔ ابرم ءِ بزاں دوستی۔ ابرم ءِ یک بلائیں آئی ءِ یک بندوکی بیتا گوں ابرم۔ بزاں آئی ءِ وتی ہما یاد کہ بلوچستان ءَ چہ مکران ءَ کہ چپ و چاگرد ءَ درچک بوتگاں، کسانی آئی ءَ دیستگ ءَ، آئی ءَ جی بالکل سر۔ مراد ساحر صاحب کہ استیں داں کہ وتی مرگ ءِ گڈی ساعت ءَ گوں بلوچستان ءِ ترانگ و یاتاں گوں اودے چیاں نہ سستا۔ مراد ساحر اگاں تو شاعری ءَ ہوں بگندے آئی تہا ترا را کلیں آئی ءِ وتی دمگ، وتی جاگہ و وتی چیز آئی ءَ ترا را گندگ ءَ۔ ساحر صاحب دمانے ہوں نہ سستا۔ ادا شما اتکگے کمرہ ءَ، اے کوٹی ءَ اتکگے ناکو کہ استیں، شمے گوما یہ سکین سر و سوج یا چی کنگا بوتا؟ آ وہدی کہ شما ادا اے کمرہ ءَ اتکگے، کوٹی ءَ اتکگے، اے کر گورے ماحول، اے چاگرد چون بوتا؟ کتاب شنگ و شانگ کپتا ادا اودا؟ ہاں، ساحر صاحب کہ استیں، آئی ءَ کہ یک چیزے ءَ گوں سک باز نفرت بیتا، ہمے شنگ و شانگی بیتا۔ ساحر، آئی ءَ بازیں واقعات ہستاں۔ تو ساحر ءِ کرا سلیقہ سک باز بیتا۔ اگر آئی کرا کہ ما اتکگیں ادا، یک ٹائم انچیں بیتا کہ ریٹائرڈ بیتا، یعنی آ کارا شت نہ بیتا۔ گڑا ریٹائرڈ کہ بیتا، گڑا لوگا بیتا۔ ما لوگا اتکگاں، گڑا آ ما دو کار کنگا گیشتر دیتا۔ یا وہ ٹی وی چارگا بیتا، خبرے و انچی پروگرام و فلم انچی چیزے، یا کہ آ وانگا بیتا، کتاب وانگا بیتا۔ آ کتاب وانگا بیتا، گڑا یک کتابے جست کن۔ یاد کہ کتاب درست علی کیسرا ایر بیتگاں۔ ہما کتاب ضرور بیتا، ہما کشتگی، آ ونتگی، آ ایر کتگی، گڑا دومی کشتگی۔ ساحر کرا میں چی نہ بیتا، چو مطلب بے ترتیبی نہ بے بیتا۔ ترتیبی آئی کرا نہ بیتا، آئی ذہن ءَ کدی نہ بیتا، آئی گپانی تہا ترا را گندگ نہ بیتا۔ صحیح۔ ہمیں وڑیں آئی ایک چاگردے بیتا ہے۔ جوان۔ اچھا، ادا گڑا ادبی شمارا چو یاد ہیں کہ ادبی یا لبزانکی ہما کہ مردم بوتگاں، ساحر کرا شتگ اتکگ، آ کے کے بوتگاں اے مردم؟ سر، چو مئے یاتیا ما گیشتر دیستگ ات، صبا دشتیاری صاحب اتکا، عابد آسکانی صاحب ادا اے لوگ اتکا، ادا غلام فاروق صاحب اتکا، ادا کامریڈ عبدالواحد اتکا، ادا واجہ رحیم مہر صاحب اتکا باز رندا۔ تو عبدالغنی نقش ءَ وا چنا آئی ءِ یک سیادی بیتا۔ صحیح۔ آ وار وقت شتا۔ شتا اتکا آئی ءِ کرا۔ ہاں۔ تو ادا چی مارا یک حب پہ بلوچی ءَ، پہ لفظانک ءَ مئے دل ءَ ہوں انچو۔ ساحر ءِ بابت ءَ گپ ءُ تران ءَ من تو دیما بریں، بلے من لوٹاں کہ آئی ءِ جنک کہ استیں بانک جمیلہ ءَ گوں لہتے جست ءُ پد بکنیں۔ من تو دوئیں بلکیں آئی ءِ لہتے یاداں گوں ما بلے شیئر کنتے۔ آئی ءِ ہما گوستگیں زمانگیں تاکہ مئے چاروک گوشداروک اے لوگ ءِ تہا کہ ما اوشتاتگیں۔ شرفمنداں، اے یک انچیں مطلب جاگہے ءِ لوگے کہ ادا چہ بلوچی لبزانک، بلوچی شاعری کہ استیں ادا چہ ردوم زوری جدید زمانگ ءِ دورا کہ ما شاعری ءَ وانیں۔ من ہمے گپا عجب حیران آں، تو کہ زہرے چیا وابا کائے۔ ہاں۔ تو اے وڑیں شاعرانی، شعرانی تخلیق کنوک، ساچشتکار مراد ساحر ءِ اے جاگہ کہ ما اوشتاتگیں، ما آئی ءِ کہ استیں جنک، بانک جمیلہ ءِ گوما آئی ءِ یاداں کہ استیں شمارا گوما کار۔ مرچی ما کہ استیں ناکو ساحر ءِ جاگہ کہ اوشتاتگیں، لوگ ءَ اوشتاتگیں، آئی ءِ بانک جنک گوما ہم دیوان و ہم تران ایں۔ بانک جمیلہ ساحر۔ بانک، ما ترا وش اتک گوشیں، تئی مہربانی، تئی منت ءَ گریں کہ تو مارا وہد دیگا ئے و تو مئے کیمرہ ءِ دیما کہ استیں، مئے چاروک گوشداروکاں گوشگ ءَ۔ تو وتی فیملی ءِ بابت ءَ بگوش کہ تو ناکو ءِ چک ءِ جنک ئے، تو کجام مطلب، تو مستریں چک ئے؟ ما مراد ساحر ءِ جنک ءَ دو سیر کتا نا۔ جی ہاں۔ آئی ءَ چہ دو جنک، یک بچکے۔ جی۔ محمد بخش، ہاں۔ شمسی، زرگل۔ آیا۔ منی مات ءَ چہ ما مستریں چک۔ مستریں چک۔ اور رند منا چہ رند دو گوار بیتگم چہ مرتگا۔ پدا منی برات مولا بخش کے، پدا رحیم بیتا وفات کو، پدا کریم میں، صحیح۔ پدا نور۔ ما ہم کہ مات ءَ چہ چار برات، سئے گوار۔ تئی پیدائش ہمے دگے؟ منی پیدائش ہم دگے۔ تو کسان بوتگے ناکو مراد ساحر ءِ مطلب یاد ترا چون، کسانی شمئے گوما چون، برات گوارانی گوما چون پیش آئی، طبیعت چون بوتا شمئے گوما؟ آئی ءِ طبیعت چے بوشانی مثلا؟ چون طبیعت، سخت طبیعت سخت نرم؟ بیتا۔ ہاں۔ سخت بیتا، نرم نہ بیتا، چکن چو شہر بیتا۔ بلے شما پیار محبت پیار چیز بلے چو بزم سخت بیتا من پہ۔ ہاں۔ شما ادا یہ لوگ توکا کہ استیں گیشتر کیا سنبھالتا، یہ گیشتر کجام گوار، شما کجام برات گیشتر دوست؟ من کرا بیتا۔ تئی کرا، تئی کرا۔ آئی ورگ گیشتر چے دوست بیتا؟ شوق آیا تو غریب ہرچی بیتا وارتگی۔ ہاں۔ نا، ہر چیزی میں لوگا بنتا، شو وارت من پتا۔ صحیح۔ ہاں۔ ترا چو یاد بی کہ ناکو مراد ساحر ءَ بنداتی زمانگ ءَ مزدوری کہ شروع کا یا بنداتی زمانگ ءَ یہ کار روزگار چے کتا ہوتی؟ پیسرا ہاں۔ ہمیں یہ کار کتا، لالہ ایمبیسی کار کتا۔ ہاں، رشین ایمبیسی، ہاں۔ ہمودا کارا بیتا، یا چہ رند پدا سوزوکی گتگی، ہاں۔ اور صدر سامان برتگا آورتگا۔ سوزوکی وتی بیتگی یا سوزوکی وتی بیتگی۔ گڑا ادا کہ استیں ما اے زندگی ءَ ناکو مراد ساحر ءَ گندیں، اے وہ مزدوری، جنجال، اے روگ، اے شہر ءِ توکا۔ ہاں۔ گڑا ادا وانگ ءَ یہ چون ٹائم وہد رستا؟ یپے ما ونتا۔ اودا چہ اتکا مزدوری کتگے، اگا چھٹی بیتگے، یپے ما قلم کاپی گمتے لکھتگے، ہاں۔ وتی کتاب گمتے شری شری تا تیر بیتا، ہمودے بھائی کمپن مزن ادا چہ بگا دیوال تکے۔ ہاں۔ سمجھتے؟ ہمودا نشتہ ونتگے، لکھتگے، آئی کرا کس نہ شتا۔ ہاں۔ تو یہ نشتہ گڑا شما زانتا کہ مئے پت شاعرے؟ ما ہو زانتا، دنیا مردم پت کرا شتگا اتکگا۔ نہ کسانی ہما ٹائم کہ نہ کسانی ما زانتا، ما اسکول شتگا، میں پہر کتاب بیتا، ما زانتا کہ من پت شاعرے۔ ہم کتاب منا گون بیتا، اسکول برتگا، دزگواران جست کتا، مرسا منی پت شاعرے کہ کتاب انتے، ما کسان بیتگے آ ٹائم۔ ہاں، ہاں، ہاں۔ بلے۔ اچھا، چونکہ حسن گوشگا کہ ادا پل باز بیتا، یہ کشتا، یہ پل وتا آورتا منی کشتا؟ پتا پل آورتا نرسری چے، منی پتا ہرچ قسم گلاب آورتا، یہ جاگہ تو اوشتاتگے، ہاں۔ انگا بھی پوٹو ماما بشک جنین کرا ایر بشکیے۔ اچھا۔ انگور مئے لوگا بیتا، پمپیا بیتا، چکو بیتا، سیتا پل بیتا، لیمبو بیتا، ہر چیز منی پتا پل شوق بیتا۔ منی پتا گوشتا نے پلا چی گلاب، ہاں۔ دوست بی، او کلر چی آسمانی کلر، گدے۔ ہاں، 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 ہاں۔ اے پتے ہاں، یہ دوستی دوستی۔ گد چونے گورا کنگے شوقین بوتا؟ گد اناں من زبردستی پرماتا دبیا یک سال شو۔ ہاں۔ نا، دبیا شو، ابا ترا چونے گداں گورایا، ملیشیا نمنے گداں، چمپل برو جانا شود گداں مٹنا شو، منی ما شر جمو، من اکسو سے جمو، من جمیلہ نہ گوشتے، ہاں، ہاں۔ اکسو جمو۔ ما ابا جانا شو، نا، منی پتا زیادہ شوق شاق نہ بیتا۔ شوق و شانی مردم نہ بیتا، نہ بیتا، نہ بیتا۔ منی پت یہ نہ بیتا تو شوق شانی مردم۔ میتگ توکا یہ سنگت کئے کئے بوتگاں کہ شمئے مطلب لوگا شتگ اتکگاں، آئی گوں ہم نیاد بوتگاں، آئی گپ و مسکرا دیوان؟ سنگت یکے بیتا حاجی غفور۔ کاکا، چیئرمین، کاکا، چیئرمین۔ چیئرمین حاجی غفور، کاکا حیدر، ہاں۔ او حاجی امام بخش، ماسٹر۔ ہاں۔ امام بخش بیتا، ہمیں لالا ظفر بیتا، ظفر علی ظفر۔ جی۔ چھٹی اتکا گڑا مئے لوگا بیتا۔ شوتا اتکا تو وتی لوگا، ہاں۔ 24 گھنٹہ من پیٹ کٹا بیتا۔ بس۔ دگہ زیادہ من پتا مردم چین نہ بیتا۔ مردم کو زیادہ گدرے نہیں دنیا چوشیں چیز۔ اگاں مردم تئی پہ میں نے اتکا نا، گڑا پانکی بھی نہیں بیتا۔ ہاں۔ تو میں روڈ سرا نی سبزی والے۔ گڑا ہمودا نندن انت، گڑا من گوشتا، ابا مردم ہم بیا۔ چی ما انچو شے انچو مردم بلا ہمو آنگو نشتگ۔ چی بنائے نے؟ من شربت را آپ چائے من چکاں داتا رائی داتا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ کدی چو مسکرا، چو چکانی نماسگانی گوما مسکرا۔ ایشی وتی نماسگ دل نہ بیتگا۔ ہاں۔ او، مولا بخش جنکیا، اے من پت بڈا بیتا، وتی چوک نماسگ بڈا بیتگنت، سنبھالتگنت۔ واہ۔ او مارا بھی سنبھالتے۔ واہ، واہ۔ آتی منتوار ہیں بانک جمیلہ کہ تو مارا یہ لتی یادگاریں یاد اتنت ناکو مارا۔ ہاں۔ گوشتا ما یہ سرا گیشتر گپ جنیں حسن گوما۔ ہاں۔ آئی بازیں یاد ہم گرنچاں، بازیں مارا معلومداری دنت تو ما یہ گبرا دیما برے۔ منتوار۔ ہاں۔ آؤ۔ اے تو ما کہ بلڈ پریشر بیتگی نا۔ ہاں۔ یہ ایک بات چیز۔ اچھا، آئی بلڈ پریشر چیک کنوک پدا من بیتگاں شپا۔ اچھا۔ آئی بی پی اپیٹس بیتا۔ ہاں، گڑا منی ڈیوٹی بیتا، شپا بیا واجہ بلڈ پریشر چیک۔ ما گپتا ایر کو تو وتی کرا نہ پتا۔ ٹھیک ہے۔ اور ما اتکگاں مچے بری بری ما اتکگاں۔ حسن سک دوست بیتا، حسن نے، حسن گنڈو بیتا، ادا ای مات بیتا، ادا بیتا مئے لوگا۔ ہاں۔ مئے لوگا حسن، حسن باز دوست بیتگے۔ ہاں۔ او دگہ مردم۔ اچھا، بلڈ پریشر تو چیک کرگا تے۔ بلڈ پریشر چیک کرگا یار، واگا ما اتکگاں۔ وتی چی بیتگا نا، لاتی اصول بیتگا۔ ہاں۔ من ہما بی پی آپریٹرز کے گون بیتگے۔ ہاں۔ آئیے چنو وت بوت کی گے، وت ما کشت گے، اوکے کو تیون داتے چیک کریں۔ چیز، چیز، ما چیک کو تا۔ ما چیک کو تا، ہلاس کو تا نا۔ پدا کہ ما ہلاس کتا، ما لوٹتا، ما بندہ نہیں تو، نا، ترا پجا نیاری۔ آئی اے لاتے اصول بیتگا، ما زانتگا۔ اچھا، بلے چو بیتا، مزہ اے گپ پیشیں کہ برے برے چو بیتا، ما بلڈ پریشر چیک تا، بلڈ پریشر 400 ایں، 300 ایں یار۔ ہاں، 400، مشتا واجہ ترا را ہچ نہ بیگیں، سر نہ ترگیں نا۔ شنو من پرواہ نہیں۔ شرط چے وارتا؟ من ہچ نہ ورتا۔ ہمے جمو۔ ہمے جمو، ہمے منارا، ہمے لاردن تو داں، ما وراں، من دگہ ہچ نہ ورتا۔ ایشی مطلب، دارے دا۔ ابا تو مرچی سورے مچی نہ وارتا، لاردن۔ برے برے مردم دل لوٹے۔ سورے مچی تو وش بوتا یا۔ یا کنے شتگے؟ بی پی آئی ما شتگا۔ جمو ما شتگا ہوٹل یا۔ مزنے مزنے ہوٹل ہم سنگتے بورتا۔ حلیم گراستگے۔ ہاں۔ حلیم ما زندگی نہ وارتا۔ پتہ یک روچے ما گوار مار درو جمع بیتا۔ ما حلیم گراس۔ حلیم اٹکو مگا ابا اشی گڑا مرچی ما ورائیں لوگ حلیم ما۔ ہاں۔ گڑا وارتی میں اکشا جو انگا بھی حلیم گراسا من پتا سے پتا بے بس کرا حلیم نہ وارتا۔ ہاں۔ کچھ ما دیکھے جا کے نہ ورا۔ ہاں۔ زیادہ وتی ٹریڈیشنل ورگ ورگ ورگ۔ اگا اشی ما منی تیری ہے نا، اشی ما ہاں۔ تیری زت کے۔ بلے انچی وقتے ما شتا ہمودا چہ نارشت آورتا چو ایر کتا، چہ جمو مئے نارشت نیا، پجے آورتگا۔ مئے نارشت انچو تو پجے آورتگا، مئے نیا۔ مالک کم آپ ما کتا، کتا شاباشی۔ ہو۔ اے شعریں کہ دلسریں ساچاں کہ نیادانی رونت، واب ہم نرمیں نپادانی رونت۔ ہر کجا کشی سرا سہب سمین، بو تئی مسک و زبادانی رونت۔ جاگہ کہ من نشتگیں، اے جاگہ من و حسن علی حسن نشتگیں، اے مراد ساحر ءِ لوگ ایں۔ مراد ساحر ءِ لوگ ءِ برز ایں کہ ما ادا اے جاگہ نشتگیں۔ و اے درچک کہ منی پشت ءَ ظاہر ایں، من شمارا پدا پیش داراں، اے پوریں درچک ءَ، شیش درچک ءَ۔ اے شریشی درچک ءَ یک بلاہیں یادے گوں مراد ساحر ءَ ہمگرنچ کہ مراد ساحر ہمے درچک ءِ چیرا ادا جہلا کسے نشتہ و ہمدا تحت ءِ سرا نشتگ و آئی ءَ شعر نبشتہ کتہ۔ انچو کہ بانک جمیلہ گوشگا کہ آئی ءَ وتی قلم و کاغذ زرتگ ءُ تحت ءِ سرا نشتہ و چے کتہ۔ ادا کہ ما مرچی نشتگیں من و حسن علی حسن، اے پورے پروگرام ءِ کریڈٹ کسنے رو حسن علی حسن ءَ کہ آئی ءَ ارینج کتہ اے سجیں چیزانا، آئی ءِ لوگا مارا آورتہ سر کتہ، چونکہ آئی ءِ رشتہ ءَ سیادی آئی ءِ ناکو بوتہ۔ تو ما کہ استیں ادا آئی ءِ بانکیں چکے گوما، جنکے گوما گپ و تران کت۔ من و حسن کہ نشتگیں، ہما یات کہ ناکو ساحر ءِ گوں حسن علی حسن ءَ ہمگرنچ ءَ، حسن علی حسن ءَ ناکو مراد ساحر چون دیستا۔ حسن علی حسن، تو ناکو مراد ساحر ءِ گندگ تئی، مطلب، انجمن ءَ کہ تو اتکگے، ما اودا چہ بندات کنیں، چونکہ انجمن ءِ کارمستر بوتا۔ اودا ناکو مراد ساحر ءِ چونیں کردے بوتا انجمن ءِ تہا؟ پدا اے شاعری ءِ اے دگہ چیزانی سرا ہبر کنیں۔ او تو یک ترا پدا چہ اے ہم دزبندی کنیں کہ ناکو ءِ نظم ءَ مارا اشکن۔ ہو، اچھا۔ اسحاق صاحب، چو کہ ما پیشا ہوں اے گپ کتگا کہ مراد ساحر گیشتر وتی ڈیوٹی ءَ لوگ ءَ، کار ءِ سرا بیتا، کار ءَ چہ کہ فارغ بیتا، اوڑے لوگ ءَ بیتا۔ آئی ءَ وتی میتگ ءِ بازار ءِ مردمانی ڈن ءِ جو حال بیتا، آئی ءَ را معلوم نہ بیتا۔ انجمن ءِ ہوں یک انچیں قصہ ہے۔ انجمن ءِ تہا، اے انجمن سک غیر فعال بیتا۔ اے انجمن کہ شمانی دیستگ ات۔ جو۔ اے انجمن یک ٹائم سک باز غیر فعال بیتا، ایشی چت مت انی جوڑ بیتگ۔ آ وقت خالی چو چار دیواری بیتا و گیٹ پر بیتگ۔ تو کہ کسانیں کمرہ بیتا، تو سامان مامان بیتگ۔ بلے انچو غیر فعال بیتا کہ ایشی تہا کہ استی کچرا جمع بیتگاں، مردماں روا بند کتا، ایشی سامان ہچ نہ بیتا، مکمل غیر آباد، برباد بیتا انجمن۔ گڑا یک میتے بی، باریں سیرے نکاحے بی، چیئے ہمے ساحر ءِ وتی فیملی ءَ چہ کسی ءَ۔ گڑا ساحر شی انجمن ءَ نندیں۔ مردم شم تو انجمن ءِ حال ءَ بچار۔ یہ کہتے ہیں انجمن جی، ادھر کچرا ہیں، ادا کچک مرتگاں، پشی مرتگاں، ادا کستے یہ برباد۔ انجمن چوشیں چیا؟ یہ وجہ سنبھالو کے نہیں سنتے۔ شر۔ ہمودا بچکاں پرمائشی کچرا مچرا صاف کریں، فلانا کریں، ہمدا پالا پچ کریں نندے۔ آئی ءَ چہ رند کہ استے ساحر وتی ہمے ایک چیا چہ کہ گشی، گڑا کہ استے ساحر یہ عزم کا کہ انجمن ءَ را پدا ما فعال کناں۔ واہ۔ گڑا ساحر صاحب مارا درستاں زیری۔ آ ٹائم ءَ مئے عمر کسے کسان بی، چو مزن بی، چے نہ بی، ما بچک بی، جوان۔ گڑا مارا درستاں زیری گوں ہمودا یکے ٹکمے دستا دنت، یکے پاوڑے، یکے جاڑوے، یکے چی، وی کچرے ہم چا درستاں صاف کنے۔ اے گڑا اے رپت روپ بی، صاف کنگ بی، کلر کنگ بی، پدا درستیں چیز اوکے کنگ ما، پدا ساحر صاحب کہ استیں پریزیڈنٹ کنگ بی انجمن ءِ۔ آئی چہ رند کہ استیں ہم چندہ ءِ سلسلہ کہ ساحر شروع کا، گڑا منارا کہ استیں ہم ایدی ستار صاحب کہ استیں، ہاں۔ ستار ایدی یاد کہتے ہیں کہ آہوں ہمیں وڑا کہ استیں انجمن پہلا تاریخ بیتا، گڑا شتا پچ کتگی نشتا۔ یہ ہم چندہ ءِ بک مک کے دیما کتگی، ہمیں مردمان نشتا، بیا چندہ بھی دیے۔ گڑا مردمان کہ یہ تا ساحر نشتا، گڑا مردمان ہوں تی دست نہ داشتا۔ واہ۔ آخری ٹائم ءَ ساحر ءَ انجمن انچو کتگا کہ انچو آئی لوگ بیتا۔ ہاں۔ کش و گوراں پل و درچک و چیز۔ واہ، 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 واہ۔ ما دیستگا درچکی شت کشن تہا رستگا، اے تو زیبدار، ہاں، ساحر ءَ کتگا، ہاں۔ اے ساحر ءَ کتگا۔ ہاں۔ تو انجمن ہمے وڑا آئی ءَ کسے پریزیڈنٹ۔ و پدا اسحاق دگہ گپ ایشی، مطلب، دنیا ءِ تہا بلکہ، مطلب، اے کہ انچ مردمیں در بے، بلے ترا شوہاز کنگا ہوں نرسی کہ آ بگوشی کہ ساحر ءَ انچکہ بے ایمانی کتا کجام ہم معاملہ ءَ۔ ساحر یک انتہائی آنسٹ اور ایمانداریں مردمے بیتا۔ انجمن ءِ یک واقعہ کسانے نیشیں کہ اچھا، اے جو فیس گرگے ٹائم بیتا، چندہ گرگے، گڑا ما ای کشا نشتے نا اسسٹنٹ۔ ما جوائنٹ سیکرٹری بیتگاں انجمن ءِ، گڑا من ہوں بیگاہ میں ما دوئیں بیتگیں۔ مردم آتکا فیس داتا، گپ تران بیتا، یا لکھتا داتا، مردم آتکا دیوان کتا، گپ بیتا۔ گڑا ساحر ما چرے یار روچے چو پریشان ایں۔ مارا اے ہمت نہ بیتا کہ ما اے پریشانی جست بکنیں، بلے پدا ہم، او اجے چو کم کہ تو پریشان، پریشان شو، او ما پریشان۔ بلے انچو پریشانی و تو شو بلے چی بیت؟ واجہ خیر انت چو۔ او انجمن 300 کلدار باریں کجیں؟ بزاں پیسہ کرا جمع انت، اے چہ 300 حساب آئیے کم میں۔ جی من 300 دوشی۔ واجہ، 300 ءِ گپ وہ انچو نہیں، مطلب، گپ شی چدو بل شوتاں کجا اے، اے منی واسطہ چی، اے واجہ سجیں روچا پریشان۔ اے شپا پریشان، شپا ایش وہدے یاد کیت کہ 300 ما فلان جاگہ اتنا، دومی روچ نی اتکا منا روشی، آ 300 رستہ۔ فلان جاگہ میں من بے حال بیتگاں۔ من سک پریشان بیتگاں، اے 300، مطلب، اے حد تک ایماندار بیتا۔ اچھا، پدا ایک دلچسپ واقعہ ایشی، ہمیں انجمنا کہ انیگیں تو حالتا گندگا یہ پیسرا یہ چو چار دیوالی بیتا۔ ہاں۔ چار دیوالی تو اشتہا کستے یک دو ہما نالگے کوپڑا درچ۔ کوپڑا درچ بیتگا۔ گڑا اے کوپڑا ہر وہدا بر بیتا۔ گڑا مردمیا کہ اتکا کوپڑا یہ طلب کتا، گڑا یہ رشتے پیسرا رشتے 15 کلدار اتکا، یا کوپڑے 15 روپی۔ اے قوم کوپڑا ہیں۔ انجمن کے قوم ہے کہ کوپڑا واہ، واہ، قوم ہے۔ کمال، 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 کمال۔ گڑا مردم مجبور بیت کہ 15 ایر کتے دے۔ گڑا یک روچے من نشتگیں رحیم اتکگ، رحیم آئی چکے۔ ہاں، ہاں۔ منی ہم عمر پدا بیتا، ما دوئیں سنگت ہوں بیتگیں۔ ما نشتگیں رحیم انچو پتر چی، ابا کوپڑا ہی لوٹی، شو برے کہ سند۔ تو آئی سست، سست گڑا، ہاں تو شو بھائی زبردست شریں کوپڑا شو شریں۔ کہ روگا لگت چی، 15 کلدار کہے دو۔ آیا گو، ابا ما ہوں 15 کلدار دے، منی پت دے صدر ہیں، پت تی پمیشکا صدر ہیں، ترا کوپڑا بواری نہیں۔ واہ، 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 واہ۔ پیسرا 15 روپیہ ایر کا، نہیں کوپڑا ابا۔ آئی مجبور بھی 15 روپیہ داتا۔ ہاں، ہاں۔ تو صدر بھائی ہوتی ادارہ، مطلب، چو دوست بوتا کہ آئی اشتا کہ ادا ہمیں مردم مانگتا کہ وت اگاں شتا زر جمع مکناں تو دگہ مردم آ نہ دے، آ چے نہ کناں۔ آئی ادارہ سنبھالگی بوتا۔ نماسگی۔ نماسگی۔ ایشی نام کئے؟ محمد حسین۔ محمد حسین۔ محمد حسین وانگا تو؟ ہاں۔ ہاں، شاباش۔ تو بھی شاعرے بے؟ نی، انچو تیرا ہو گیا، یک شپ بیگا بیتا درد کا گڑا سجی شپر سیمتے سو روچا رستہ گڑا پون کوتا۔ مارا رانا کہ ما شتگاں، رستگاں۔ گڑا یک رندے بزاں پیدا چونکو روگا شی جمو منگو آمشی منا کسی وام پر نے۔ سمجھتے؟ ہاں۔ من پتا نے وام برتا نے داتا۔ حساب گندے اگر دی پیما۔ ہاں۔ منا کسی وام پر نے، او من روگا کٹا، ادا نی نشتگی من پچو۔ گا ابا تو چیئے تو شش انسانی راہی راہ بندے بکے من مرتا۔ نا، ہاں۔ آئی تی، آ تنگا 25 روچ نیستے من پیت مو۔ ہاں۔ پت آت نا، پت ہمودا تے دل پروش بیت منی پت۔ ہم۔ یہ ہم کوئٹہ ٹی وی۔ کوئٹہ ٹی وی۔ کوئٹہ ٹی وی ہے۔ ہاں۔ من گوشتا، منی سر بے کپی کوئٹہ، من ماسنارے بھی گوشتا، مستم کوئٹہ والے عجب کرا۔ گوشانے من پت قاتل ہما بیت، من پت دل پروش بیت ہمودا تے۔ گڑا من پت سم آپ ہم نیا گڑا۔ صحیح۔ ہاں۔ بلے مطلب چون مذاق، ابر، ہمسائے گیری، وتی نزدیکیں چو مردم ہمے پت کرت چے بیتا کہ ساحر ترندے نا۔ ہاں۔ ہاں، چے نے۔ پر رندا ہمسائے، ہمسائے شتگاں اتک۔ منی پت، مئے لوگا سم دے کس نے اتکا، منی ماتے مرگا چے رند نی من بیتگا نا۔ نی ابا اے پیم نہیں، اے پیم نہیں، اے پیم، اے پیم گڑا مردم ہمسائیگی، ہمراہی، مردم گیری، گڑا من پیدا کوتا بیتا۔ ہاں۔ مردمانی کرا گڑا نشت پادائے خبر۔ جان۔ بس سر، چنا طبیعت انچی مردمی بیتا ہے سر ہاں۔ کہ آئیا زیادہ سنگت ساتھی نداشتا۔ جی ہاں۔ آئیا میتگے مردمانی گونا زیادہ میل جول نکتا۔ یک رندے واقعہ من ترا بگوشاں۔ جی ہاں۔ گڑا آ ایشیں کہ اگاں من صحیح ہوں، جمیلہ تصدیق بکنتے، اگاں غلط ہوں، چی بکنتے۔ ہاں۔ یک رندے آئیا وتی گوارزر پجا نیاورتا۔ عبدالواحد آئی نام۔ ہاں۔ ہاں۔ تو آئی کشا نشتہ بیتا، یا جست آدی ہم بش نشتہ بیتا۔ واحد۔ منی مات مرتا۔ ہاں۔ واحد ہم دا آپ تا مردم کتا پیسا سہ سہ روچے نشتگا انجمن۔ ہاں۔ آدی ہم بش کر اشارے کتا۔ اور یہ بچے کو کہیں نا۔ ہاں۔ ایسے بس کا، بس کا، جو کمبئی تو گوار زد۔ کہیں چو زیادہ محنت کنگا ہے نا۔ گڑا آئی گوشت، صاحب صاحب، بس کن، اشکو دلا کاری چیا؟ چی تو گوارزت کے؟ ارے مردم گوارزت چپی چوکا۔ مطلب، آئیا اگر کارے دستا زرتا، تو کجام ہم کار بیتا۔ آ بس نفاست سرا، صفائی سرا، ایمانداری سرا کستے آ کتی عمل، آ کار۔ ہاں، ہاں۔ یہ سائر مطلب عادت آئی فطرت بیتا، تہا چی انچش بیتا۔ مثال کے طور پر تو آئیا را آپے داتا۔ چکاں گوشتے آپے بدے، آئیں گلاسے آپ دا۔ آپ وارتے اگر نیم آئیے تن کے چی بیتا طلب پورا بیتا، ہم۔ اور چونکہ ہم نیم آپ کسے ایر کت یا دپ گتگنتے۔ ہما وقت تک داں کہ دومی رند پر تننا نہ گتا، اگر تننا گتا کجام ہم جاگے نشتے بیتا، وہ چکا نشتے فلان جاگے کمو آپ ایر ہمیشہ بیار۔ واہ۔ اے آپ نہ ریتکا، ضائع نہ کتا۔ ہاں، چچو عظیمیں مردم ہے۔ چچو۔ اشی عمل من دیتگاں، باز منارا مطلب مرچی تک پدا چوشیں مردم بھی ظاہر دنیا تہا۔ اے مطلب آئی شخصیت ذاتی چیزا کہ تو حسن اے آئی ذاتی کنگ گئے، بلے ادبی حوالہ چونکہ گلیمار ہے، بچار ادبی چاگرد رودینوک ورنائیں نسل تہا شما ہے، ڈاکٹر رحیم مہر ہیں، تو ہے، واجہ ظفر کریم ہیں، و اے دگہ شمئے سنگت بوتگا۔ ادبی ماحول ء چاگرد ء گوں ساحر ء ہمگرنچی، گوں شمئے، شمارا ہمگرنچی ادبی حوالہ چون بوتا ساحر؟ ادبی نگاہ ء چون تو گندے؟ آئی کنٹریبیوشن چی بوتا؟ سر بچار، مراد ساحر کنی ہے، عبدالغنی نقش کنی ہے، گلیمار توکا، جی، جی، بالکل۔ ظفر علی ظفر صاحب کنی ہے۔ جی ہو۔ یا سنگیت و موسیقی حوالے ء کستے ہیں، واجہ عمر بلوچ صاحب کنی ہے۔ اشانی وتی شخصیت ء، وتی علم ء یک اثرے بیتا۔ مردم اشاں چہ انسپائر بیتگاں۔ اے وقتا کہ ما ہوش سنبھالتا، سر چست کتا، تو ہمے مردمانی شخصیت ء اثر بیتا کہ ادا اللہ بخش قرار صاحب ء کہ استے ڈراماٹک اینڈ لٹریری فورم یک اشانی تنظیمی بیتا، اے آ ٹائما فعال بیتا۔ تو اشاں مختلف جاگہ، مختلف وقتا کہ استے پروگرام کتا۔ ما دیتا ساحر صاحب، ظفر علی ظفر صاحب، اشاں کہ استے اے پروگرام انتہا شرکت کتا، گون بیتیں، گڑا ما گون بیتیں، گڑا ما پروگرام چارتگا۔ یا ولے چہ مئے سرا ہوں یک اثرے کپتا، مطلب ما نزدیکی لوٹتا کہ ما ساحر ء چہ نزدیک بہ بیں، ما ظفر ء چہ نزدیک بہ بیں، ما عبدالغنی نقش ء کرا برویں بیائیں، اے ایشانی بلوچی چون وشیں، ایشانی شعر چکا وشاں۔ صحیح۔ تو ما یک مزنیں تعدادی ء مئے آ ٹائم ء کہ ما اسکول ء وانگ ء بیتگاں، من بیتگاں، رحیم مہر بیتا، نواز صاحب بیتا، نواز درویش اور دگہ بازیں سنگت بیتگاں۔ ما سک باز سنگت بیتگیں، گڑا ما ہمے فیصلہ کتگا کہ ما یک تنظیمے وت جوڑ کنیں اور شاعری چونکہ مارا شوق بیتا۔ تنظیم ء چہ رند گڑا اے واجہ کارانی کرا ادبی حوالے ء مئے نشست گڑا ساحر صاحب ء کرا اسپیشلی اور عبدالغنی نقش ء کرا، ظفر صاحب چونکہ ڈنا بیتا، ڈنے ملکا، اشانی کرا گڑا مئے روا بیتا، بازیں وقتاں کستے مارا ہما موقع کہ رستہ اشانی کرا نندگے گڑا ما ہما چیز در برتگاں، ہما چیز سکتگاں یا چے یک سوالے بیتا مارا، ما آئی ء را جست کتا گڑا مارا سرپد کتگے۔ و ساحر صاحب ء یک طبیعتے بیتا، یہ کتاب بے وانگا نہ آتا مردمانا۔ بلے مارا داتگی۔ ہاں، واہ۔ یہ کتاب ء بزیر، شہ بوان پدا ہمے ڈولا بیارے۔ ما ہوں ونتا، ایشی را پدا ہمے ڈولا آورتا۔ مطلب، آ ساحر ء یک طبیعت ء توکا یک چیزے بیتا کہ آ، مطلب، ساحر ء انچو کتاب نی ایر ایں دا۔ تو برو درو کتاب ونتگا ساحر صاحب ء۔ یک کتابی توکا اگر تو منارا پیش داشت کہ یک کتابی یک تاکے چو کمکیا ہم مڑتا۔ واہ۔ مطلب، اے ہوں آئی نہ منتا۔ ما اگاں کتابے مارا داتگی من دوانتا، گڑا اے چیزے ما خیال کتا کہ اے جاگہ مدری، ملڑی اور اسپیشلی ہمیں تاک کہ استے آئی گوشتے چہ تاکا ملڑی نے۔ دیکھ کاغدے یا پیتے آئی پر بھی ہم آئی گناہ چے بکنتے ہم۔ اے سلیقہ مندی ء یک کسانیں واقعہ ہستے ہیں، تو گوشے من ترا بالکل، شیئر بالکل، کناں۔ بالکل۔ ما نشتگیں آ پدا، یہ تازہ کنگے۔ پدا کستے مراد ساحر اور عبدالغنی نقشے گئے۔ اچھا۔ اچھا، عبدالغنی نقش صاحب ء پدا طبیعت کستے ہیں، یا چہ بل چٹ جتا بیتا۔ ساحر اپوزٹ، تو اگر تو ساحر نہیں تھا، تو عبدالغنی نقش صاحب اور اپوزٹ ہے بچار۔ اچھا، صحیح۔ مطلب، ہاں۔ ہمینچو آئی طبیعت ء توکا یک لاابالی ء، لاپرواہی ء، یک ملنگی ء کہ ترا عبدالغنی نقش ء توکا گندگ کئے۔ ہاں۔ ہمینچو کستے آئی ترا ایشی الٹ کستے ساحر ء تہا ترا گندگ کئے۔ منی خوش نصیبی ایشی ما دوئیں دیم پہ دیم دیستگاں۔ ہاں۔ و دوئیں منی استاد بیتگاں۔ اور یک روچے ما انجمن نشتگیں، انجمن گیٹ دیما عبدالغنی نقش پیداگے۔ ساحر ء دیما یک رجسٹر ایریں، رجسٹر سرا یک کیش میمو انجمن ایریں، آئی سرا چندہ بوک ایریں، آئی کشا پدا یک اسکیل ایریں، اسکیل بالکل کشا کستے یک پینے چو صاف صاف چو بالکل دیما سیٹ کتا ایر کتا۔ ہاں۔ من نقش پیداگے، من گو آؤ، شی بچار شنگو چون کن۔ نقش اتک، نقش اتک گڑا ہمدا نشت لالا، آئی اشتا لالا ساحر ء را۔ ہاں۔ لالا چون ئے، جوڑ ئے، وش ئے، لالا ئے گونا گپ تران، ہمیں گپ گپانی توکا کیش میمو چست کتے، چو چارتے، انگو چگل داتے، رجسٹر چارتے، او چو بیتا، او بیتا، انگو چگل داتے، پین آنگو، ادرو چو شنگ کتنتے نا۔ ساحر نے انگو گپ ئے، او چوش بیتا۔ اچھا، آئی تو پدا نقشے یک عادتے بیتا، 2، 4 منٹ، 5 منٹ چہ گیشتر نشت نہ بیت یک جاگہے۔ ادا نشتہ کم ہبر کت، دگہ نیمگے آئی طبیعت تہا یک انچیں اضطراب، بے تاہیری، بے تاہیری تو محسوس کتا۔ ایک درو شنگ کتنت، اشتی شر لالا اور من روگا۔ انچو پاد ات روگا لگے۔ روگا لگے، ساحر نیچے چارگا انت پشتا چہ داں کہ ہما گیٹ تک رسے۔ گنی؟ چے لالا؟ ہو بیا۔ آدم۔ ایشاں ترا توار کش بیا مارا چشکاں۔ ساحر جملہ باز۔ میں گو، اناں لالا، چی بیتا نا؟ شو بیا ایشاں ہما ڈول کا ہما ڈول ایر تا۔ گنی پدا نہیں، نہیں گنی کستر بیتا آئی چی، آئی باز ریسپیکٹ کتا ساحر۔ نقش صاحب پدا ہما کتاب چی درو ہما ڈول ایر کتا۔ نی شر، نی برو۔ ساحر شخصیت لا دے۔ وتی چک رحیم ءِ گوما ہمے وڑیں موقع کہ رحیم لوگا چہ دیرا کے تو آئی گوما ہوں منی کلام ہمے وڑیں۔ ہاں، رحیم ایشی کہ ساحر صاحب کہ وہدے چیا چی اتکا۔ اچھا، ساحر یک عادت بیتا کہ وہدے اتکا ڈیوٹی، کارا چی کہ وتی اتکا، گڑا پیسر پل چارتگنت، کسا نقصان نہ آتگا۔ انجمن ءِ؟ نہ سر، ادے وتی لوگ ءِ۔ اے انجمن ءَ چ بیتگ۔ اے لوگ سے پل بیتگنت نا۔ انجمن ہما ٹائم بیتا کہ ریٹائرڈ بیتا اودا چے۔ ہما ٹائم آ کستے انجمن۔ اے ٹائم لوگ ءَ شی درو پل کی بیتگاں، پیسر اتکا پل چارتگنت یک یکا، کسا نقصان نہ آتگا، کسی نہ سستگا، کسی چے نہ کتگا۔ درچ چارتگنت، بر چارتگنت، درو اوکے کتگنت، گڑا نشتا، گڑا چک چارتگنت، اے کجیں، آ کجیں۔ اے روچ ءَ کہتے رحیم ادا موجود نہیں۔ کہتے نندی دست دیم شودی دانکہ شپ بے پدا۔ صبح، شام ٹائم یک دو رندا چکاں جست کن رحیم کنے۔ ہاں، نی ہمدا بیتا۔ رحیم پدا منی ہم عمر بیتا۔ وفات بیت رندا نی انیگا۔ اور منی باز شریں، مطلب، میں سنگت، منی سنگت، چونکہ منی ہم عمر بیتا، پدا منی عزت بیتا۔ منی سنگتی ہمائی گون بیتا۔ ما نشتگانی ساحرے اوں کرا شپیں ورگ مرگ کے وارتی گڑا ٹی وی چارگا، خبریں مبریں۔ لوگ ادرو چک مک نشتگاں، ما ہوں نشتگاں۔ رحیم گارے۔ انش ٹی وی چارگا، اچانک بیا رحیم بپتری لوگا۔ اتے رحیم، رحیم تو کجا بیتگے؟ ایگو، ابا ما ہمدا بیتگاں۔ گڑا من کجا بیتگاں؟ اے مختصریں جواب آ۔ نا کہ ہفتگی ہم نہ کندے۔ سارے اچھا، اچھا، پدا وت نہ کندتگے۔ اے نہیں کہ آئی کندے نہ واسطہ کتا یا وت کندتگے۔ آئی باز سنجیدگی سرا آئی اے کسیں جگدا۔ اور من کجا بیتگاں؟ تو من نزاناں کجا۔ اے ساحر تو یہ تھا۔ شاعری نیمگا ساحر ہے کہ ما کاہے حسن منی تے گپ و تران کہ استیں ہم جاری ہے۔ اور اے بانک جمیلہ ہے کہ استیں مہریں کہ ما یہ چاہا مرگا ہیں، آئیے کہ استیں ہمچو محبت مہر مرداتا ما آئی چہرگا، آئی تہا چہ اے گپ و تران ما ناکو مراد ساحر ءَ پورا انو فیل کرنا، محسوس کرنا کہ ما اے لوگا نشتے ہیں، پورا ناکو مراد ساحر چپ و چاگردا آئی روح ترگا ہیں، ما کستے یہ اشکنگا ہیں، محسوس کرگا ہیں، مارگا ہیں۔ شاعری حوالہ ہے کہ ما حسن گپ جنے چونکہ تو وت ایک نوجوان نسل نمائندگی ایک شاعری ہے اور تو نبشتہ کرے انگتا شاعری۔ مراد ساحر ہے، مطلب شاعری، ما مراد ساحر شاعری ءَ وتی وانے آ آؤٹ ڈیٹڈ نہیں، تو پورا ہر دور، ہر زمانگ ءَ کستیں فٹ ہیں۔ آئی عشقیہ شاعری بہ بی، آئی کستیں راجی شاعری بہ بی۔ اے زمانگ ءَ انو کہ ہستے وہد ءَ، تو اے وہد ءَ مراد ساحر ءِ شاعری نوکیں نسل ءِ، نوکیں پدریچ ءِ، تی بلوچ چاگرد ءِ واسطہ آئی ءَ مطلب چی مقام ہے آئی ءِ؟ سک جان، اے مزنیں شاعری ءِ بابت ءَ تو منی وڑیں یک نزانتکاری ءَ جست کنگ ءَ اور پدا آئی ءِ شعرانی بابت ءَ۔ ساحر ءِ شاعری ءِ مستریں، منی خیال ءَ آئی ءِ زندگ بیگ ءِ مستریں سبب ایش ایں کہ آئی ءَ وتی شاعری تہا زندگی بیان کتا۔ زندگی ءِ چست و ایر کہ استیں پیش داشتگاں۔ آئی ءَ انسان ءِ فطرت ءَ را کہ استیں کیچ کتا گو آئی ءَ را چو پورٹریٹ ءِ وڑا دروشم داتا وتی لفظاں گو او پیش کتا۔ اے انچیں لہتے چیزاں کہ ہلاس نہ باں۔ مثلاً مرزا غالب ءَ را ما چے گوشوں مرچی ہلاس ایں۔ بلکہ چنچو صد سالی ساری شاعر۔ مرچی تو اے شعر ءَ وانے تو یار مرچی شعر ایں۔ جی ہاں۔ اصل ءَ گوں زند ءَ بندوک انت، زند ءَ کہ ہستے، اے چاگرداں کہ ہستیں، چاگرد ءُ زند ءِ چست ءُ ایر کہ ہستاں، چونکہ ہمایانی نمائندگی ایں، گڑا آ شاعری ہم بی۔ آ یک محدودیں وقتی شاعری نہیں، ساحر صاحب ءِ شاعری۔ آ یک مخصوصیں نظریات ءَ گوں بندوکیں شاعری نہیں کہ ما گوشیں۔ آ زمانہ کٹی ءَ ختم آ گوں ابرم ءَ، ہاں، گوں زمانہ کٹی ءَ چو نہیں۔ چو نہیں۔ آ گوں فطرت ءَ، گوں ابرم ءَ، گوں زند ءَ ہمگرنچیں آئی شاعری۔ تو اے شاعری ہست بنت پمیشکا۔ ترا چو یاد بی کہ ساحر ءِ گوں ما مشاعرہ دیوان بوتگاں، چو یادگاریں مشاعرہ یا دیوانے کہ شمئے دمگ ءَ یا دگہ جاگہے مطلب بوتگاں، ترا چو یاد بی کہ کجے دیوان ءَ مراد ساحر ءَ شعر ونتا و دیوان یادگاریں دیوان تئی یاد ءَ تا؟ ہاؤ سر، ما چونکہ من ترا گوشتگا کہ ادا یک پیسرا چہ اللہ بخش قرار صاحب ءِ سربراہی ءَ یک تنظیمے بیتا، تو اود ما اکثر دیتا ساحر صاحب کہ ما و کسان بیتگیں۔ ما شتگیں ہما دیوان ءِ کنڈی ءَ نشتہ بیتگیں و ما ساحر صاحب وانگ ءَ دیستا شاعری ءَ۔ پدا رندا کہ ما وت اے نیمگا اتکگیں شعر لکھگ ءَ بیتگیں۔ گڑا ڈنا کہ شاعری دیوان کہ بیتگیں، گڑا ساحر مارا برتا گوں۔ صحیح۔ من، رحیم، ہما مئے سنگت کہ بیتگاں، ما بیتگیں۔ گڑا سوزوکی ہما بیتگیں، ما رشتے بنندے پشتا۔ پشتا ما نشتگیں، گڑا سوزوکی چلائینتگیں وت، ہما شاعرے شتگیں۔ اے ساحر گوں پلٹنا پیدا۔ لیاری اسپیشلی پروگرام بیتگاں، رحیم شاہزاد صاحب زندگ بیتا۔ آئی ءَ کہ استے یک سلسلہ شروع کتگا، من بے حالاں کہ 15 روچی یا ماہانہ، اودا کہ شاعری بیتگاں، گڑا ساحر ءَ مارا سوزوکی سوار پشتا۔ سوزوکی پشتا بنندے، او ما نشتگیں پشتا۔ گڑا سوزوکی ساحر ءَ گوں بیتا شتا۔ نورنان بیتا، برے اے گاڑی والا، برے آ گاڑی چی وت آستے آستے اللہ ات کہ مردم اتکا، ژوپگا در اتکا، بچکے اتکا موٹر سائیکل گوں۔ نورنان کہ مارا برتگے، پدا مارا آورتگے لوگا۔ تو ما ساحر ءِ گونا ہر جاگہے یا، اے ٹیما کہ ما شاعری ءَ بندات کنیں، لکھگا و کمو باز زانگا، گڑا ساحر ءِ گونا کہ مئے نزدیکی بی، گڑا ساحر ہرچ دیوان ءَ مارا وتی گونا بارت گوں اور ما ساحر ءِ سبب ءَ تو بگو کہ دیما اتکے، پرچہ کہ آئی ءِ دل بڈی مارا گون بیتا۔ ہرچ مشاعرے کہ ما شتیں، ساحر صاحب گون بیتا، یک عجبے، یک مطلب کانفیڈنس لیولے مئے ہپ بیتا کہ ساحر صاحب گون گون، ما ساحر ءِ ہمراہیں۔ صحیح۔ ما بلے ہچ نہ بیتیں، لیکن ساحر یک انچیں مزنیں شخصیتے بیتا کہ آئی ءَ مارا حوصلہ داتا، آئی ءَ مئے ہما کانفیڈنس لیول کہ استے ہپ کت۔ ودینتا، ودینتا۔ ہاں۔ اچھا، ادا گڑا انجمن ءِ تہا بری بری مطلب چونکہ انچو مطلب مشاعرہ نہ بوتگا، انفارمل وہدا مطلب آئی ءَ چو شعر اشکنائینتا یا شعر گوشتا، گپ گپ ءِ میانا وتی شعر گوشتگ انت چو؟ انا، ساحر ءَ ہچبر گپ ءِ میانا وتی شعر نہ گوشتگاں۔ وتی شعر نہ، البتہ انجمن ءَ عموماً آئی ءَ مختلفیں ٹائم ءَ مختلفیں کتاب، مختلفیں شاعرانی کتاب ونتا ونتگ انت۔ مثلاً محسن نقوی آئی ءَ ونتا، آئی ءَ احمد فراز ونتا، آئی ءَ علامہ اقبال ءِ گون بیتا کتاب ونتگے۔ دگہ انچیں بازیں شاعرانی کتاب بیتگاں کہ آئی ءَ اکثر و بیشتر گون بیتگاں، ونتگ انت۔ و ہما شعر ءَ کہ سک باز انسپائر کتا، گڑا آئی ءَ وتی یک اظہارے بیتا ساحر ءِ۔ چارتگے و حیران بیتا، سوچتگے، پدا اگہ من نشتگاں یا تئی وڑیں دگہ سنگتے نشتگ تا، گڑا آئی ءَ اظہار کتگے کہ چون شعرے، گڑا ہما شعر کہ استیں گوشتگے پدا۔ گڑا آ شعر یا چہ کہ انسپائر بیتا، آئی ءَ وتی کہ استیں اظہار یک رنگے بیتا۔ اور یک رندے عموماً انچو بیتا کہ ما انجمن نشتگیں کہ بلوچی ماہتاک کہ استیں، ہرچ ماہ ءَ چونکہ ساحر سر اتکگاں درستیں طاقت لبزانک اتکا و اے دگہ، اور بلوچی ہوں اتکا۔ گڑا بلوچی کہ اتکا، گڑا ساحر ءَ پیسرا کہ استے بلوچی ہما اولی تاکا چہ شروع کتا من۔ انچو نا اولی تاکا یا ہما گڈی تاکا اودا منیر مومن ءِ شعر ءَ۔ آئی ءِ مقطع منارا چو یاد ہے کہ اے منیر تہنا سفر نہ کن دل ءِ میتگا، گوں وت ناچ داریت زمانگا، تو و سرپدے۔ تو و سرپدے نہ بیت ایوکا، اے منیر تہنا سفر نہ کن دل ءِ میتگا۔ اچھا، ہاں۔ گوں وت ناچ داریت زمانگا، غم ءِ درستیں سازاں، غم ءِ درستیں سروزاں ساز کن تو سرپدے، ہمے ٹائپ ءِ شاعری، شاعری سر بنے یاد نہیں۔ ساحر اے کہ ونت ساحر بالکل مطلب حیرانگی ءِ کیفیت ءِ تہا شت۔ مثلاً مردم شا شعر لکھگ نہ بیں، شعر، شعر۔ گڑا ایشی ءَ چہ انچو انسپائر بیت کہ دومی روچ ءَ ہمائی ءِ رندگیری ءَ شعرے لکھتے۔ گوشی کہ ساحر ءِ ہوں شعر ءِ بلکہ مطلع من یاد نہ بی، بلے چونیں کار و کردے زمانگے کہ ہوار انت شری و گندگی پہ عجب گمے۔ واہ، واہ۔ کئے مسیتاں کاریت منافقاں، مئے سرپانی پیش امام کنت و سرپدے۔ آہا، واہ۔ گڑا ساحر اے غزل پجیت، گڑا اتکگا منارا پدا گوشتی کہ منیر رندگیری ءَ ما اے شعر نوشتہ۔ شعر نوشتہ کتا۔ تو آ ہمے وڑا انسپائر بی۔ وہدے کہ متاثر بیتا چیزے چوڑا یہ بھرپور اظہار کتگی۔ آئیے بچے یہ ہوئی ایمانداری اگر چیا چی کہتے ہیں زمرے کہ مطلب اسحاق اگر میں یک شعری آ چے یا یہ عملی آ چے یا یہ گپی آ چے اگر متاثر ہاں تو بعض جاگہ بلکہ میں معیار بکنا کہ یار ما اسحاق ءَ را کہ برز کناں گڑا ما جال باں۔ اے یک عجیب یک مینٹلٹی ہے، تر باز جاگہ گندگ ہے، معاف بکن۔ بلے ساحر کرا اے نہ بیتا۔ ساحر چہ منیر و ساحر چہ باز جونیئر ہے نا۔ بلے آئی اے چیز بے معیار نقطہ شی کمال ہے شاعر منیر مومن۔ گڑا آئی منیر اے شعر سرا تو انچو مبارک قاضی صاحب ہے، گل محمد وفا ہے، عطا شاد ہے، پدا فقیر بے ساری ہے، پدا کپتا۔ ہمیں زمین سرا باقاعدہ نوشتہ کتا۔ عطا ہے وہ ہما شعر کہ بریچ قدہاں ہوار بکن، اے ساحرہ لکھتگا کہ دلا بہ منین۔ ہاں، دلا بہ منین۔ آئی ءَ لکھت کہ دلا نہ منیت نا۔ جہانی آدات سکین پادا برو گہیں واجہ سلاما۔ دلا نہ منیت۔ گڑا ساحرہ اشی ءَ ہما چپ لکھت کہ دلا بہ منین۔ برے چاکاں ہوار بکن، ملار و کیفان قدہانا دلا بہ منین۔ تو ہمیں وڑا کسے ساحر، مبارک قاضی ہما شعر کہ آیت کا بشی کہ انچو تو ستکگے، انچو من ستکگا۔ ایشی ءَ چہ سک باز متاثر بیتگا ساحر۔ اے شعر ہمیں وڑا چپتگا بلوچی ءَ و آ اودا نشتگے تے ما آتکگا، تاک کے دستا کپتے وڑا درستاں پیسرا یہ قاضی ءِ شعر دیما کپ۔ سک باز متاثر بیت، باز تعریف کتے۔ گڑا آئی ءِ رندگیری یا ہمائی اسٹائل ءَ چون تو زندگے، چون من زندگا، ساحر اے پدا اے وڑا لکھت۔ بہرحال انسپائر ہمودا چہ ساحر بیتگا، تو ساحر کرا اے چیز۔ مارا وہ شاعری نیمگا ناکو مراد ساحر ءِ، مارا حسن علی حسن تئی وانگ ءِ انداز، تئی کہ استیں۔ تو ظاہر ای مزنیں ہستیانی میانا نشتگے، پاد اتکگے، تئی لوگ ءِ تہا بوتگاں، ظفر علی ظفر ءِ، گنی نقش ءِ، واجہ مراد ساحر ءِ۔ مراد ساحر ءِ کتاب تئی دیما ءِ۔ تو وتی پسند ءِ کہ ہما نظم ءِ یا غزل ءِ ترا دوست بیت تو ساحر ءِ چے و اشیں کہ آئی شاعری بابت اگر من وتی دل ءِ گپ ءَ بجناں، منا ساحر صاحب ءِ ہر شعر دوست بی، ہما یکیں وڑا پدا منا دوست۔ آئی ءِ غزل بہ باں یا نظم بہ باں، بلے برے برے مردم چاڑ یا کہ کہتے چیزے وانی، آئی ءِ پدا کیفیت ہاں دگرے۔ تو منا سک باز نظم کہ استیں ساحر صاحب ءِ متاثر کنا۔ پیش تو کنچو کہ یک نظمے آئی ءِ کہ پاک ذات لم یزل۔ اے پاک ذات لم یزل۔ عمرے یک بہرے قیمتی من گوں حیالاں کت پدی۔ برورد اندوہ مجتی۔ عمرے یک بہرے قیمتی من گوں حیالاں کت پدی۔ برورد اندوہ مجتی۔ بژنیگ و حیران منتگاں، چہ ہمبلاں سر سستگاں۔ واہ، واہ۔ پہکا مروچی ایوکاں ہچ گونگا پیم نباں۔ چاگرد ءَ زوراکیں منی چو دابہا بے ہو بنی، پہ بے متی و بے سری درست پہ وتی حالا گل انت۔ درست پہ وتی حالا گل انت، زوراکیں چاگرد ءِ عذاب، رنجانی برانزاں دل کباب، چو کہ مننگا بے حساب۔ واہ۔ درست آدم ءِ اوبادگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت، چیزے اشاں ہان وادگ انت، لہتین سردار زادگ انت۔ کوشا پہ ایردست و نزورانی مدام اوشتاتگ انت۔ بید ءِ اشاں اے اندگا، بید ءِ اشاں اے اندگا درست برہنگ و بے وردن و پاداں شپا در ماندگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت۔ من گوں حیالانی رما، وشبار چہ بازیں غما، ارز و سماوات ءِ شما، تیر وارتگیں مرگ ءِ وڑا، زند ءِ مزن شانیں پڑا، پہ ترمپے آپا ترونگل و سنگرتگینا تلوساں۔ واہ، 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 واہ۔ پہ مہلبیں چینکے زراں، من سک پدرد و بے وساں۔ من سک پدرد و بے وساں، اے پاک ذات لم یزل، حق وکیل اے عز و جل، بے مٹ و یکتا اچ ازل، سازوکیں پہ زندا اجل۔ اے یکیں گپا در حصل، پکرا منا داتگ چگل، وارینت چیا چو شر حمل۔ وارینت چیا چو شر حمل، وشحال انت پرچیا شتل۔ آدراہ کدی بیت جور ول۔ آدراہ کدی بیت جور ول، کد بیت اے دنیا بدل۔ اے پاک ذات لم یزل، حق وکیل اے عز و جل۔ واہ، واہ، واہ۔ اچھا، ساحر ءِ شاعری ءَ ما وانیں، ساحر ءِ چپ و چاگرد ءِ زند ءِ شاعری ءِ توکا مارا گندگا کہ۔ یک رندے تو قصہ کتگ کہ ہمے دمکا کہ ساحر روت کہ اے دمکا آپ ہمیچو باز تو سنگ ایر بوتا۔ تو چہ قصہ اے ساحر ءِ لوگ دمکے آودا کہ استے اکثر ہمے وڑا بیتا کہ مئے بلوچ لگے انت ہمے وڑے نا، لیاری بی، گلی مار بی، دگہ جاگے بی۔ تو اکثر ما گٹر کہ استے بند ما، آپ تالان ما، اور ساحر دمکا ہوں ہمے لوگ پشتا کہ ہمے راہ چہ کہت وتی گیٹا لوگ گا پتری، ہمے راہ کہ استے ہر وہداں چو گہتا بیتا۔ گڑا یک روچ ما ساحر گون پیداگا، ساحر پیسرا و من رندا، نی ہمدات کہ اشکیں گٹرے آپے لیگارے آپے تالانے روگا رانے، انچکیں انچکیں بلاکاں سنگاں ایر کتگا مردماں سٹک جننت رواں ادا اودا آستے آستے دانکہ ساحر ہم چو کنان انت روم نی منا چو نی ساحر کماشیں مردے لوگ راہ اے وڑا ایں۔ گڑا ادا منا یاد ات ساحر شعر اے۔ ساحرا کہ اے درد کور کہ گوازے۔ گڑا مائی گیٹا کہ پتر گئے تو مگا واجہ ترا من تئی حالتا من گندا من تئی شعر یاد کہ۔ کجام شعر؟ من گو ہمے نوشیں منی کاشیں کڈکے رائن۔ واہ۔ اگاں تو کائے دلا شریا بچار بے۔ واہ، واہ، واہ۔ من تو یہ شعر بلکہ ہمیں واسطہ نہیں، من وہی واسطہ نہ لگتا، بلے ہو ہمدا شر ہے شعر۔ بالکل فٹ ہے۔ ساحر یہ بڑی واضح کسانی کسانی۔ ساحر ہے، اچھا، نواسگ میں کرا عبید نشتا نا۔ عبید تو، جی۔ تو وخیر، آئیے پشپدی زرتا ہو، شعر نبشتہ کنگا ہے، لکھگا ہے، اور عبید ہم کستے انجمن ہے، ذمہ داری وتی کوپگا زرتا تو انو آئیے کارمستر ہے انجمن ہے۔ بلے یک جستی ادا المی ہے کستے میں چاروک گوشداروک کستے یہ جستا الما کنا کہ واجہ مراد ساحر ہے کستے نواسگاں، آئیے چکاں، آیاں اے ادبی لبزانکی اے ڈبہ وتی کوپگا چوشیں مردمے است کہ ترا چہ ابید دگہ است کہ نوکیں پدریچ ءِ توکا آئی ءَ گوں شعر و ادب ءَ گوں نزیکی است؟ یک چیزے اسحاق جان، ہمیں دوست دارگیں چیزانی، زبان دوست دارگیں، کتابانی دوست دارگیں۔ دگہ یک چیزے آئی ءَ را کہ استے ما ساچشت گوشیں، تخلیق گوشیں۔ تخلیق کار مئے ساحر چکانی توکا تخلیق کار نیست، اے ادبی لحاظ ءَ بگندیں۔ البتہ ساحر یک چکے آئی نام نور بخشیں، آئی ءَ گوں پینٹنگ ءَ باز دلچسپی استے۔ اچھا، واہ۔ او ساحر زند ءَ آئی ءَ کہ استے ہمیں فوٹو اکثر و بیشتر انچیں فوٹو میراڈونا ہے یا انچیں مزنیں کھلاڑی ہے، چیزے۔ یہ کسان بیتا نور، گڑا ایشی ہما وقت شروع کرو، ایشی کہ چیک تو ساحرہ کہ دیستگیں چی چی گڑا گڑے تا کہ تو باز کمال بنائینے۔ ساچشتی بودی، ہاں۔ او، انی تو ہما لوگا کہ ساحر ہے تو ما فوٹو کو دیستگا یا ہمیں بچکا بنائیں تا۔ اچھا، ہمیں ساحر جندے فوٹو ہے، ہاں۔ یہ بچکا بنائیں۔ نور بخشا۔ نور بخشا۔ نور واہ، بخشا واہ، جوڑ کتا۔ زبردست، زبردست۔ تو نور بخش تہا یہ ہستیں کم کہ مزن تخلیقی صلاحیت ما یہ رگوشیں، بلے زندیں چاگردیں مردمانی معاشی پرابلم، ایدگر، آدگر باز ہستاں، بازیں وقتاں کہ ہستیں اے ہما جذبہ و ہما چیر تری۔ صحیح۔ تو نور ءِ بھی ہمیں وڑیں قصہ ہے صحیح۔ کہ آئی ءَ انچو ٹائم نہیں کہ آ وقت۔ ادبی حلقہاں توکا بچار مئے کرا لبزانکی ادارگ مردم کار کنگا، بلے چوشیں ساحر ءِ وڑیں مردمانی سال روچ بے تواریا گوزی رو۔ تو ای نواریں ایشی توکا ما و شما درست میاریگ نہیں۔ یہ چی اے ایسا کہ یک عجبیں یک چی مطلب گپے کہ وہدے سید ءِ سال روچ کا ہم ما گوادر نیمگا چاریں، عطا شاد ءِ سال روچ کا ہم تربت نیمگا چاریں، ساحر ءِ کہ سال روچ بھی مردم کراچی نیمگا چاریں، اے یک باز عجیبیں سلسلہ ہے۔ حالانکہ درست پہ بلوچی ءَ ہدوک بیتگاں، پہ بلوچی لبزانک ءَ ہدوک بیتگاں، ہماہانی واسطہ آیاں پوریں وتی زند بخشاتا، آیاں کہ استیں وتی جند ءَ را، وتی فیملی ءَ را بلکہ کم ٹائم داتا، بلوچی ءَ را گیشتر وقت داتا۔ تو ساحر ہم ہمے کارستانی تہا یک کارستے۔ اے درستانی سرا پرز ایں، پرچا کہ مراد ساحر گلی مارے شاعر وہ نہیں۔ پورے۔ مراد ساحر کسے کراچی ءِ شاعر نہیں۔ دنیا کہ بلوچی نشتہ، ہر جگہ کہ بلوچی نشتہ، ہاں۔ آ وتی زبان ءَ سرپد بی، ونت کنتے، ہاں۔ ساحر ہمائی شاعر ایں۔ تو دنیا بلوچانی شاعر ایں۔ ادا مارا ودار کنگ نہ لوٹی کہ کئے آئی سال روچا داریت تو کئے کہ استیں چے کن۔ باید ہمشیں کہ مئے ہمینچو ادارہ استاں، گل استاں، اکیڈمیز استاں، چیز استاں، اے گپا را بماراں۔ اور مرچی سک باز ضرورت ایں، ساک مرچی اے ٹیکنالوجی دورا کہ مئے ورنا، مئے گونڈو پاد اتکگاں تو آیانی کرا مختلفیں راہ استاں مرچی، آ ٹیکنالوجی ذریعہ یا یوٹیوب ذریعہ یا سوشل میڈیا ذریعہ یا دگہ چیزاں۔ آ کسے ہر چیزا چہ واقف بہ گیا، دنیا چہ روشناس بہ گیا۔ آ اگاں یک چیزے چہ واقف نہ آ، چہ وتی ہیروزاں، وتی مردماں، چہ وتی بامرداں، چہ وتی کارستاں، آ کہ استیں آیانی چماں اندیم آئیں درست۔ مئے درستانی فرض ایں، گلانی اوں فرض ایں، فردی حوالے اوں مئے سرا اے فرض بی کہ ما وتی ہمے بامرداں، ہمے کارستاں، اشانی سال روچا بداریں و نوکیں پدریچا را ما کہ استیں اشاں چہ روشناس بکنائینیں کہ اے مردم کئے بیتگاں، اشانی کردار چے بیتا، چونیں وقت و حالاتانی تہا۔ صحیح۔ تئی ہیالا مئے کرا نوکیں پدریچ کہ آہگا ایں، اے کہ شاعری بوہگا ایں، تو چو مارے کہ اے مئے اے سینئریں شاعراں آہانی کردار یا آہانی تخلیقانی رندگیری چہ حد تک بوہگا ایں؟ چو مطلب گندگا کیت کہ آہانا براہ راست یہ شبیہ یا شکل ظاہریں شاعری ایں توکا؟ اسحاق بچار، ہرچ تخلیق کارے، ہرچ شاعرے وتی یک آئی ءِ یک رنگے بی، وتی آئی یک دروشمے بی۔ و پدا وقت و حالات کہ استیں ہمائی مطابق آ وتی اظہار ءَ کن۔ ظاہر ایں مراد ساحر ءَ کہ ہما وقت ءَ شاعری کتا یا ظفر علی ظفر ءَ ہما وقت ءَ کتا، گل خان نصیر ءَ کتا، سید ءَ کتا۔ آیانی وتی وقت بیتگاں، وتی حالات بیتگاں، وتی یک آیانی مینٹل اپروچ بیتا۔ صحیح۔ تو ہمائی مطابق آیاں وتی اظہار کتا و بھرپور اظہار کتا۔ بالکل۔ اگر تو گوشے کہ مروچیگیں نوکیں مئے پدریچ کہ استیں، کجام حد تک متاثر ایں؟ آ 100% متاثر ایں اے واسطہ کہ اگر آہاں شاعری مکتیں، لبز اے وڑا کہ استیں مپاریزے تو دیما میا آورتین انت، آیاں کہ استیں وتی اظہار چو شاعری رنگا مکتیں، مروچی بلکہ مئے کہ اے مرچیگیں پدریچ کہ ہما شاعری کنیں، اے بلکہ اے کت مکتیں۔ صحیح۔ بلے چو کہ آہاں ہما وقتا نی ہر چیزے کہ بی آ وتی ہما عملا چہ، ارتقائی عملا چہ گوزان و دیمان آیان و پرشان و گیش بیان و، بلے آئی تہا یک چیزے کہ وشتریں گپے آ ایش ایں کہ مروچیگیں پدریچ کہ استیں آئی ءَ گیشتر مطلب دیمروی کتا۔ آئی ءِ اظہار ءَ تو گندے، آئی ءِ چی تو زانے آ گوں پختگی ءَ کہ استیں ہما چیزانا، ہما شاعری ءَ را، وتی عمل ءَ را آ گوں جوانیں رنگی ءَ کہ استیں دیما آرگ ءَ۔ ما اگاں بگشاں کہ مرچی یکے اگاں گل خان ءِ وڑا شاعری کنگ ءَ نہ کنگ ءَ، گڑا اے یک عجبیں جستے بی، پرچا کہ گل خان ءِ وتی دورے بیتا، آئی ءِ وتی دور ءِ ہما ضرورت بیتگاں، آئی ءِ وتی یک خیالے بیتا، تو آئی ءَ وتی وڑا اظہار کتا، آ وقت ءِ ضرورت بیتا۔ مروچیگیں کہ ورنا مئے شاعری کنگ ءَ، آئی ءِ وقت ءِ ضرورت ایں۔ بلے یک چیزے کہ مارا را کہ سک باز متاثر کن، آ ایشیں کہ آ گوں وتی زمین ءَ، گوں وتی راج ءَ، گوں وتی دود ربیدگ ءَ نسستا۔ مرچیگیں ورنا ہوں۔ واہ، واہ۔ آ ہوں ہمودا ایں۔ صحیح۔ تو اے یک مشترکیں گپے کہ استیں مارا دیما گندگ۔ صحیح۔ حسن جان، بچار گپ و سک بازاں، مراد ساحر ءِ شخصیت، آئی ءِ زند، آئی ءِ شاعری ءِ سرا بازیں تکاں یک حدے ءَ من تو جہد کت کہ آہاں کہ استیں دیما بیاریں وتی نوکیں پدریچ ءَ، لبزانکی مردماں۔ آشنا مئے مقصد ہم ہمیش ات کہ ما اے وڑیں شخصیت ءَ وتی راج ءَ آشنا بکنائینیں۔ ہما مردم کہ آ اشانی بابت ءَ نزاناں سبب، بلے انگت ءَ سک باز گپاں بوت کن کہ پش کپاں آئی توکا۔ ما اے نیاد ءَ دیمترا ہم کنیں، غنی نقش ءِ بابت ءَ چہ پروگرامے کنیں، واجہ ظفر علی ظفر ءِ بابت ءَ، ہما کہ چہ آنی جند ونوں مارا دست نہ کپاں، آنی یاد پش کپتگ ہمے کرا۔ یاد پش کپتگ۔ مردمانی کرا ہمے یاد، ہما ہمے یاداں کسیں تازہ کنیں۔ ما حسن جان تئی سک باز دل ءِ جہلانکی ءَ گوں منتواراں کہ تو یک مزنیں ڈبہ ئے وتی کوپگاں زرتگ ءُ تو منا کہ استیں ساحر ءِ لوگ ءَ، آئی ءِ جاگہ ءَ، آئی ءِ یاداں گوں کہ استیں، منا نہ بلکہ پورے قوم ءَ بلکہ راج ءَ تو آشنا کنائے۔ یک رندے پدا گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتواراں۔ مہربانی اسحاق جان، ما بلکہ تئی منتواراں کہ تو مارا انچو وہد دات۔ او من اے قابل نیاں کہ ما مراد ساحر ءَ کلی ٹوٹلی تئی دیما کہ استے پیش کت بکناں۔ ساحر ءِ وتی یک شخصیتے، وتی آئی ءِ یک زندے کہ آئی ءَ گوازینتا، و پدا آئی ءِ وتی یک تخلیقی عملے کہ آ سک باز برزے، آ گوں ما پاسگ ہوں نہ بی۔ اگاں بگشاں کہ آئی ءِ تخلیق بارے ما گپ کناں، آئی ءِ افسانہ بارے، آئی ءِ رجانک بارے ما گپ کناں، یا آئی ءِ شاعری ایں، تو منی کارے نہیں، بلے تو ہمینچو وقت کہ داتگا، اے وقت تہا کہ استے مارا سک باز وشی بیت۔ او ما امید داریں کہ مطلب تئی وڑیں سنگت کہ استیں، اگر دگہ کسے اگاں اے وڑیں کارے بکنت، ما وتی وتی دمگانی تہا سنگت کہ استاں کہ وتی ہما کوہنیں بامرداں و کارستاں انچو بشوہازنت و دیما بیاراں۔ تو اے باز جوانیں اور وشیں گپے بی۔ ما ہوں تئی دل ءِ جہلانکی ءَ تئی منتواریں۔ ما گڈسرا ساحر ءِ یک کسانیں نظمے ءَ گوں ہلاس کنگ جوان، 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 سک شر بی۔ ساحر ءِ زند ءِ مچکدگ۔ جی پہ زند ءِ مچکدگ، پہ ہزار گنجیں امیتاں گوں نہالانی کشگ۔ دیربنیں چاتاں چہ سارت و وشیں آپ ءِ در کنگ۔ پاچنی مشکاں نزوریں کوپگانی چیر دئیگ۔ دوزہی گرم و لوارا بے سواسا راہ جنگ۔ جان ءِ اید ءِ مچلگ۔ ترونگلیں آپ ءِ دئیگ، سولیں گونگانی ردگ۔ پہ ہمے رنگا اے دراجیں کرن، گنجیں سال و ماہ و روچ شپ، سکیا چہ دل دکپ، گرمیں ارسانی ژلپ، بے مراد و سیت و نپ۔ زند نازاکیں چہ رنجاں کدہت دپ ماں دپ۔ نی سرتکگ کہ حسابی روچ ناہ ءِ مدتا۔ لاتے ڈونگاں اے وتا، شور کتگ وت ماں وتا، نیتش کرتگ برنت مئے عمر ءِ مزد ءِ برکتا۔ اے منی امبل، برو دنگاں ہمے حالا بدے۔ سست بیان انت گام شمئے ترندیں، چیا چک و پدیت؟ نئے کہ مئے بالاد پٹکینت، نئے کہ لکن دست بئے۔ اے دو سر داریت اگاں چو یک کشا سوب کنیت، یا کرنی بے حسابیں زرتگیں واماں دیت۔ منت وار۔ Dream Maker Balochi.